عن وجهه. وليه تبعد وجهك عن طحنون؟ اخاف يتذكر وجهي يوم اسرونا بديرتهم زمان. الله اكبر عليك، دومك احمق. وش دخل طحنون بهالسالفه؟ هالسالفه حصلت قبل ما طحنون ينخلق. يا شرهان صدقني مستحيل يتذكروا وجوهنا، وافرض ان واحد منهم اتعرف علينا، وش اللي سويناه؟ اتحرشنا بوحده من نسائهم، ما علينا لوم، كنا يومها شباب طايشين والحين كبرنا وعفى الله عما سلف. يا شيخ ركاض نسيت انك ذبحت سراج وحمده حرمة الشيخ ضاري. وش عرفهم بهالسالفه؟ هالسالفه ما حدا عارفها غيري انا وانت وشرهان. وبعدين ما قلت لك اكثر من مرة ما ودي اسمع سيره الذبح على لسانك. بس يا شيخ لا تنسى ان حمده وسراج انذبحوا ثاني يوم هروبنا، وكاد انهم يشكوا بينا لانهم ما لهم عدو يومها غيرنا. اسمع انت وياه، كل الهرج اللي تقولوه تخيلاته مو هو صحيح، وعشان تطمنون اكثر وش رايك يا شرهان تروح تتعلل مع طحنون وتسولف معاه، تاخذه بالكلام لين سالفة ذبح سراج وحمده، ووقتها اسأله مين اللي ذبحهم. لو قال لك ما ندري معناه ان القوم ما لهم غريب ولا شاكين فينا، وان قال لك ان ربعه يعرفون الغريب بس ما لقوه وبعدهم يدورون عليه، معناها خوفكم في محله وساعتها يحلها الله. والله معك حق يا عم الشيخ، خلاص انا راح اسولف معاه. وانت روح يا المخبول، تراك اهبل، وبدل ما تاخذه بالكلام ياخذك هو بالكلام وتعترف علينا وتفضحنا. وين رايح يبا؟ اودي الزاد للجريح يبا. لا خليك انت. شرهان اي خذ الزاد وديه للجريح. تامر يا شيخ. شرهان لا تنسى تاخذه بالكلام وتعرف منه السالفة. سالفة؟ وش هالسالفه يا خال؟ هذا سالفة سر قديم بيني انا وابوش ما حد يعرفها غيري انا وهو وشرهان. وش هالسر يبا؟ وش من سر؟ صدقين خالك المخبول. روحي روحي يبا. الله يستر من لسانك هذا اللي راح يبلينا. تراني جيعان يا شيخ واحس ان مصارين بطني تغرغر غرغره. الحين شروق تلفانه بالعشاء واحس بالعافية في رجلي وفي قلبي. السلام عليكم، جبت الزاد يا ضيف الرحمن. وش جابه هذا؟ سد نفسي الله يسد نفسه. وش تقول؟ اقول ما ودي زاد الحين ونفسي مسدودة. خل الزاد هون وقت ما ترغب نفسك به قلت. انا ودي اتعشى. هات. تعشى بالعافية اقلط. اقول يا طحنون. طحنون؟ الشيخ طحنون، انا شيخ ولد شيخ. ايه الشيخ طحنون فارس القبيلة الهمام، والشيخ ضاري يعتمد عليه بكل صغيرة وكبيره بالقبيله. ايه انت شيخ يا طحنون. إيه؟ اقول يا طحنون كم عندك اخوه؟ اثنين، صقر وراشد. ايه وصقر هو الكبير. ايه صقر هو الكبير. لا لا يا شيخ طحنون كنك نسيت وضاح. وضاح اخو راشد الكبير وانفقد من زمان وللحين ما لقيناه. ايه تذكرت، معانا اخ اسمه وضاح بس عمرنا ما شفناه، والعالم الله هو حي ولا ميت. وليه ما شفتوه؟ انفقد من زمان قبل ما نولد. انفقد؟ وكيف انفقد؟ هاي سالفة طويلة وقديمة وانا ودي اسمعها، تراني احب السالفة من هالنوع. قول. إيه يقولون اخوي وضاح يوم كان صغير سافر مع عمه وعمي سراج لديرة اخواله، وبعد يوم من سفرهم لقوا امه وعمي سراج مذبوحين. اخوي وضاح لليوم ولا له سالفة. مذبوحين؟ ومين ذبحهم؟ والله ما عندي سالفة، ما عندي خبر والله. إيه وما انتم شاكين بحد؟ إيه حد علمي يا ابوي الشيخ ضاري ما هو شاك بحد. إيه الحمد لله. ايش تقول؟ اقول الحمد لله على سلامتك، ولا حول ولا قوة الا بالله. لا يا طحنون، الشيخ ضاري شاكن بواحد. شاكن بواحد؟ ومن هو؟ واحد اسمه حمادي، لقوا فرس سراج معاه وهو للحين مني عندنا بالقبيلة. إيه الحمد لله. مساكم بالخير. مساك بالخير يا وجه الربح. البن خلص والكحل بعد خلص. والشالات بعد يبا، ما عاد بقي معنا الا اثنين. لزوم ننزل البندر ونجلب بضاعة جديدة. ايه، ونجيب يبا لحافات، تراني سمعت ان تاجر تركي جاب لحافات يا زينها من لحافات. الله يفتح عليك يا ولدي يا وضاح. تفضل قهوتك يا الضيف. تسلم يا النشمي. عشت. هلا علمني ما عاود الشيخ عناد؟ الشيخ عناد عاود والحين راح يلفانا. تسلم يا اخوي. ومن قال؟ والله ثم والله ثم والله ما يهداني بال ولا تشوف عين النوم الا بعد ما اشوف سالم وربعه مهتانين ومنذلين. وما هو بنت يا سالم اللي تضحك على الشيخ عناد. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. حيا بك يا الضيف. الله يحييك. حيا الله الضيف. والمهلي ما يولي. يا شيخ عناد يا شيخ عناد، هدي نفسك ولا تاكل بروحك. بكره بعون الله راح تشفي غليلك من الشيخ سالم، وراح تشوفه وربعه مذلولين ومهانين، وانت بنفسك سمعت الجنرال بالقلعه وهو يأمر الضابط ان بكره ياخذ عساكره ويغزون قبيلة الشيخ سالم ويأدبهم. ايه سمعت، وخلنا باكر نشوف وش راح يسوي له الشيخ ضاري. يا ولد القهوة. ويش؟ الأجانب راح يغزون قبيلة الشيخ سالم؟ مش قلت لكم إن كل الهواجس اللي براسكم كلها أوهام؟ لا حد شاك فينا ولا حنا في بالهم. ومو بكذا وبس، اللي بعد عنا الشبهة إن عندهم منيع شاكين فيه، المسكين المغفل اللي لقوا فرس سراج معاه. ايه مسكين هالمنيع بريء ووقع فيها، وش ذنبه؟ الله يظهر براته ويقبضون على القاتل. يقبضون على القاتل؟ وش رأيك تروح تقول القاتل الشيخ ركاب وتبري المنيع؟ يقولك يصدقوني يا شيخ. ولهم يصدقوك؟ لو ما صدقوك عندك شهود اثنين. ومنهم يا شيخ؟ ومنهم يا شيخ؟ أنا والشيخ ركاض يا سنيد. صحيح يا شيخ راح تشهد؟ ايه راح اشهد على روحك، قم قامت قيامتك. بسم الله الرحمن الرحيم. أصبحنا على فطرة الإسلام وعلى كلمة الإخلاص وعلى دين نبينا محمد، اللهم صل وسلم عليه، وعلى ملة أبينا إبراهيم حنيفا مسلما وما كان من المشركين. بسم الله الرحمن الرحيم. بسم الله، توكلنا على الله. الله أكبر الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، أشهد أن محمدا رسول الله. هيا على الصلاة، هيا على الصلاة، هيا على الفلاح، هيا على الفلاح. الصلاة خير من النوم، الصلاة خير من النوم. الله أكبر الله أكبر، لا إله إلا الله. يبا يبا عندنا مصاب. قم يبا يبا. ايه عندنا بن يبا، مو وقت المصاون والبن يبا، قم قم يبا. وين احنا يا وضاح؟ حدنا مضافة الشيخ عناد. ايوه ايوه قم يبا. مضافة الشيخ عناد. انت ما جاك النوم قلقان، وش بك ما رقت لذا الحين؟ وش السالفة يا وضاح؟ يبا ما جاني نوم، ما جاني نوم. ايش؟ يبا كيف انام والاجانب ودهم يغزون قبيلة الشيخ سالم؟ قم يبا. احنا وش علينا من هالسالفة؟ خلنا في حالنا يا وضاح. كيف وش علينا من السالفة؟ أقول لك الأجانب ودهم يغزون قبيلة الشيخ سالم. اسمع يبا، حنا نقوم نصلي الفجر وبعدها نروح لقبيلة الشيخ سالم قبل يطلع النهار ونعلم الشيخ سالم بسالفة الأجانب. قم قم يبا. اللهم اجعل العواقب سليمة يا أرحم الراحمين. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. يا الله دعيناك وانته رجا كل مطلوب، نبقى هل العز دايم والذل ما نبتلى به. صاري ساعد ثابت ولا حركة. سيدي الجنود جاهزون ونحن بانتظار توجيهاتكم. تفضل سيدي. أيها الجنود، أمامنا مهمة عظيمة تتمثل في حفظ شرف وسيادة القلعة، وكما تعلمون أن الشيخ سلالم قد تمادى كثيرا، وحان الوقت لتأديبه. وأنا من خلال خبرتي طويلة في التعامل مع البدو تعلمت أنه أحيانا ينفع معهم استخدام هذا، وإذا لم ينفع معهم استخدام هذا نستخدم معهم هذا. يا لطيف هذا. ولكن سيدي، إذا لم ينفع مع البدو استخدام هذا ولا هذا، فما الأمل إذن؟ إذا لم ينفع معهم استخدام هذا ولا هذا، نفوض أمرنا لهذا. سيدي الجنود جاهزون للهجوم على قبيلة سالم، ونحن منتظرون الأوامر سيدي. أيها الجنود، هذه قبيلة شيخ سلالم، وسوف نهجم عليهم من 4 اتجاهات، وعندما نأسرهم جميعا عليك أن تتعرف على كل من شارك في الهجوم على قافلة المونة. أوكي سيدي، أنا أعرف صورهم كلهم، وصورهم مطبوعة هنا وهنا. يلا يوبا، يلا يوبا، اسرع. تعبت يا ولدي يا وضاح، وما عاد فيا حيل. يوبا ضروري نبلغ الشيخ سالم قبل لا يوصل الاجانب. اقول لك خلاص، انا اسبق وانت بتلحقني. اي وضاح، لا تجي من هالطريق. إيه؟ طريق الاجانب، لف من وراء التله وادخل القبيله من الجهه الشرقيه. تمام يوبا، تمام يوبا. كما قلت لكم، don't lazy. الانضباط بتعليمات الهجوم هو الذي سيسهل علينا إنجاز مهمة. ولا تنسون جميعكم أن القبض على الشيخ سلالم من أهم أهداف هذا الهجوم. ذاك الموت يا تارك الصلاة. لا دعاك الهم يا غالي دعاني، همي همك همي همك كل ما عانيت عاني. لا دعاك الهم يا غالي دعاني، همي همك همي همك همي همك كل ما عانيت عاني. اجتمع حالي بحالك، لا تشيل همك لحالك، حط في كتفي رحالك، انت مني من كياني. اجتمع حالي بحالك، لا تشيل همك لحالك، حط في كتفي رحالك، انت مني من كياني. افرح افرح كل ما طابت امورك، واحزن انقاست وتكدر شعورك. افرح كل ما طابت امورك، واحزن انقاست وتكدر شعورك. بحرنا والبر. البر واحد، حالنا لو ضاق واحد، خلينا في هم واحد لا تجز هم ثاني.